Baba olmaz. Ola o sefer gibi idi. Biraz borcuyla halavat. Temiz evi. Amin. Vaziyet خوش. Ya iblis ettim. Vaziyet خوش خلق ابلیس me نور شنده. کرمی 12 سالی برنه چیه؟ ام چونه با اون مپورا نوا فیزار کرده. کرمی کادت فروتا. سمیت سمیت فروتا. میخواپاندن برنه me اکوی درخست و برنه وی. Me چون را نوا فیزار کرد گفت کره 12 سالی یه بچو که زار بدنه me گفت ام نادر. چون بینا ام چونه قامپوان قامپوان اولک. ام چونه قامپوان اولک قامپوان. Olek. Olek bilis. Türkçe olektir. Türkçe ne olduğunu bilmiyorum. Olek. Em چونه که گل های ام نادن ام گل مانلوی مفیزار و لوا کتشتنه بی ام سبه گرن مالی بین سال کرم چوه آکی وی تنه خبر نداره. تا خبر تا سال سالیه وی تنه گه منه دیگه مهمان تلویزیون دا وندی که ما ها سمیش بی هاتم خودی قبیل نکرد درشا 12 سالی حق خودی بود بین تخنش کردن و مغاران و برچی و تانزی و کی دست دی بود دوتش هفت که خودی قبیل نکرد اکار خواهد خواستم او کان قربان امنه چونه پارتیه امنه چونه پارتیه ساده جم چونه اولک اولک زی ندانمه و گره هاتن مالی اوا 5 سال متج ها بخن سال خود سلقه مجه هل ندایه مهمانش تلویزیون دادی که و مهاد از سمیش بیم جه قسم کر هاتم ایشالله بحول و حتی خودی کار خواهد خواستم کرم ایشالله بلکه وگره اون کان قربان هیبیم نو بابیم وگره مال خواهش دولت قد شکل میش نبه دولت باب فقیر و فقار نجدیات باب تا زفترش نحست که تات خابین بربات ونک حتی تگت فرستد دی برای بره تسلیم ابراهیم قربان حسکری دلیم او کان حد گانه تساره دش لمیشت کم زاج محست کرا ختمه خواه خواندیه هه تبریقه تورتا قرآن ویدا قرآن خواهش نهشتن تمام که خودی قبول نکه خودی وی قرآن ماه رمضان نهشتن امنون خواه برحتی بخون و درشا 12 سال حق خودی امرود برید چی ربیت قبول نکه ربی دست منو درگشم بگینی هم امت محمد صفا بینه ای درگشم بجی خودی پوز ظلمان را بینه خودی قبول نکه ربی عالم امت محمد صفا بینه امجی دست منو درگشم بجی همینه قطینی انشالله جیگر ولد عاجه ولد زوره başka mal hivya خدا ام دمام که انشالله حتی کار خاجینه مجان چم انشالله بحول حتی خودی اما ظلمی خواه انشالله دم پاور دمام کن و هم نخواش نکبر و صادق بی نخواشی بم راه گه زیده دمام من تنگه زیده دمام نکام کن بلکه والها بیا بلکه بچم نخواشم دمام زیده تنگه.